السلام عليڪم نمستي مان توهان جو استاد جئه پرڪاش اڄ اسان پنهنجي سنڌي پٽيء جي سيريز ۾ الف وا زبر او جو آواز پڙهنداسين الف وا زبر او جو آواز پڙهنداسين اچو ته پڙهون هتي ٽي شيون الف واف ۽ زبر ٽنهي کي ملائي هڪڙو آواز ٺهندو اهو پڙهنداسين الف وا زبر او بي وا زبر بو ٻي وا زبر ٻو ڀي وا زبر ڀو تي وا زبر تو ٿي وا زبر ٿو تي وا زبر ٽو ٿي وا زبر ٺو سي وا زبر سو ڀي پي وا زبر پو جيم جتي جيم وا زبر جو ڄي ڄڀ ڄي وا زبر ڄو جھي جھرڪي جھي وا زبر جھو ڃي مڃ ڃي وا زبر ڃو چي چنڊ چي وا زبر چو ڇي ڇٽي ڇي وا زبر ڇو هاء حجام هاء وا زبر هو کاء خچر کاء وا زبر کئو دال در دال وا زبر دو ڌال ڌوٻي ڌال وا زبر ڌو ڏي ڏيڏر ڏي وا زبر ڏو ڊي ڊيل ڊي وا زبر دو ڍي ڍڳو ڍي وا زبر ڍو زي ذرو زي وا زبر زو ري ريل ري وا زبر رو ڙي ماڙي ڙي وا زبر ڙو زي زنجير زي وا زبر زو سين سيٽي سين وا زبر سو سين شين شين وا زبر شو صاد صندوق صاد وا زبر سو زوي ضعيف زوي وا زبر زو توي طوطو توي وا زبر تو زوي ظالم زوي وا زبر زو عين عينڪ عين وا زبر او گائين غليچو گائين وا زبر گو في فانوس في وا زبر فو في ڦيٿو ڦي وا زبر ڦو قاف قلم قاف وا زبر ڪو قاف ڪتو قاف وا زبر ڪو خي کٽ خي وا زبر کو گاف گڏهه گاف وا زبر گو ڳي ڳيرو ڳي وا زبر ڳو گهي گهوڙو گهي وا زبر گهو ڱي سنگ ڱي وا زبر ڱو لام لڪڻ لام وا زبر لو ميم مس ميم وا زبر مو نون نٿ نون وا زبر نو ڻي وڻ ڻي وا زبر ڻو واف واڍو واف وا زبر وو هي هرڻي هي وا زبر هو حمدو خالي حمد وا زبر او ي يڪو ي وا زبر يو. جيئن ته ٻارو اسان پڙهيوسين الف وا زبر او جو آواز ڪيئن آواز هوندو الف وا زبر او بي وا زبر بو ٻي وا زبر ٻو. پيارا ٻارو سنڌي سکو ۽ سنڌي پڙهو مهرباني.